السلام علیکم، چونے شما؟ جوڑ ڈڈ وشے؟ من شیرین تی یوٹیوب چینل ءَ شمارا وش اتک کناں۔ ہر کجائے سلامت باتے، وش وشحال باتے، کدی غم مگنداتے۔ منا بیتی دعانی توکا یاد بکنے۔ من شما درتکا روگی کورا آ سائیڈ۔ کورے آ کپی میتگا، دزگوارے استی مئی لوگا روگی۔ منی ہمبراہ شریفہ ایں، عائشہ ایں، صبا ایں، مومل ایں۔ کور مئے میتگا چہ جال ایں، میتگ برز ایں۔ ادا واڑے بنائینتگے۔ مئے ہمسایگانی واڑ ایں۔ کور راہ جال ایں۔ میرے کچھ دوست مجھے کمنٹ کرتے ہیں کہ باجی آپ اردو میں ویڈیو کیوں نہیں بناتی؟ تو اس کی بھی ایک خاص وجہ ہے جو میں آج آپ لوگوں کو بتاتی چلوں کہ شروع شروع میں میں نے جب یہ چینل اسٹارٹ کیا تھا، میرا جو فرسٹ ویڈیو تھا، اس ٹائم میں نے اردو میں ہی اسٹارٹ کیا تھا۔ شروع کے میرے سارے ویڈیو اردو میں ہوا کرتے تھے، تو اس ٹائم جو لوگ تھے، میرے زیادہ تر دیکھنے والے بزرگ خواتین کی ہیں، تو ان کے بچے اکثر کمنٹ کرتے تھے کہ باجی آپ اردو میں ویڈیو نہ بنائیں بلکہ بلوچی میں بنایا کریں، کیونکہ ہماری امی، میری نانی، کوئی کہتا میری دادی آپ کی ویڈیو بہت شوق سے دیکھتی ہیں، لیکن یہ لوگ جو ہیں اردو زیادہ تر نہیں سمجھتی، تو آپ بلوچی میں ویڈیو بنایا کریں۔ تو شاید انہی کی دعاؤں کا نتیجہ ہے کہ آج میں اس مقام پہ ہوں۔ میرے آج 34K سبسکرائب کمپلیٹ ہو چکے ہیں۔ سب ان بزرگ خواتین کی دعاؤں کا نتیجہ ہے۔ اور آپ اردو بولنے والے بھی مجھے شوق سے دیکھتے ہو تو آپ میرے ویڈیو دیکھا کریں، انشاءاللہ بہت جلد آپ بھی بلوچی سیکھ جاؤ گی۔ بلوچی کوئی اتنی مشکل لینگویج نہیں ہے۔ منی ہمبراہ گوستاں کورا چہ شتاں، من ادا اوشتاتاں اے گپاں۔ اے کال دے واڑا ایں۔ واڑا نہیں، واڑ نہیں۔ گوک گامیش پساں شپ ہمدا کاری۔ بس روچا بھی ہمدا ایں، نی گامیش شتگن چرگا۔ مرچی شمارا کورے اے کپی میتگا پیش داراں۔ اے مئے وتیگانی باغ ایں۔ حاجی محمد ءِ زمین ہمدا زرتگی۔ اے کربٹ اے۔ ما اشیا گوشے کربٹ۔ اشی نی کربٹ ءَ مئے کرا کربٹ گوشاں، شمے نیمگا چے گوشنتی گڑا مارا بگوشے۔ اے کہ ہشک بیتگاں وقتا ما کسان بیتگیں، کپ کتگاں، یعنی توکے مئے بج کشتگاں۔ سیمنٹا سینتا سینتا گرم کتا، یک دگری گوب سوتکگاں۔ اے مئے بلک بوٹ ایں۔ اے نیمگا سجی مئے وتی قوم ءَ، مئے وتی مردماں زمین زرتگی، لوگ بستگی۔ مئے دزگوار ہمشی ہمے نیمیں۔ روگیں ہمشی لوگ ءَ، منی گما اور بیتے ویڈیو پورا بچارے۔ شمارا مرچی وتی دزگوار لوگ ءَ پیش داراں۔ کربٹانی پشتا آتی کائیں رستا۔ سجے کربٹاں۔ ما اشیا گوشی کربٹ، اشیا گوشی بلک بوٹ۔ اے بلک بوٹ ایں۔ شمے نیمگا چے گوشاں، مارا کمنٹا بگوشی۔ منی ہمبراہیں انچو سردی بیگی ڈکرتگاں۔ ادا پس چرگاں۔ اے زمین پورا یہ با بیتا۔ چیزے مردم وتی لوگ بست ہمدا شفٹ بیتگاں، چیزے ہمشی باغ ایں، چیزے اکلی کپان بستگاں۔ چورک گونتی چرگی من نشتن تتک۔ دا گندمی نوکی کشتگی۔ بدکاں سجی۔ اے لیمبوانی باغ ایں۔ مزنیں باغ لیمبوانی۔ اجی لیمبو درچکاں۔ ادا بکلی کپان بستگی جاگہ زرتگی، یک کپان ایشیں۔ اے سجیں مئے کلمتیانی جاہیں زرتگی، یعنی ما جاگہ تنگ کم بیتگ توکا۔ کورا اے کپ جا زرتگی نی ہمے نیمگ ہستے ہستے ہر کس وتی لوگاں اڈ کنانی۔ ادا بروئی بھی ہستیں۔ اے پٹن نوکیں آبادی ءَ۔ کلی کلمتی نے، نیم کلمتی ءَ، نیم بروئی ءَ۔ بروئی ہمدا مارا چہ ساری اتک نشتگ، مئے بلوچاں چہ، کلمتی انچے۔ بروہی بھی کہہ لو بلوچ ہاں، بلے کلمتیاں چہ ساری اتکگاں۔ مئے دزگوار گیٹ شی۔ لوگ توک ماشاءاللہ سجو باغ ایں، شنی باغ چو شوق ایں۔ کاک اشتگی لسڑ۔ نیما بھی لسڑاں، آتکایاں، مچاں، درچکاں، مڑی، ہرچ درچک شنی باغا ما۔ ساری ابھی مت کرتی، بلے ویڈیو نہ کتا۔ لوگ انی ما چلی۔ اے انارے رستہ شی، انار وسرا رستہ، ما بجے بھی نہ جتا۔ کسی ءَ وارتا زانا بجے دور داتگم تا رستہ۔ ادا باغ توک بھی انار استیں۔ اے نوکی رو ویڈیو کنا۔ اے گندم ءَ ایرا ادا۔ اے جمبوے رستہ۔ موزاں۔ کوپریں، کوپریں پرنی۔ یا مڑیاں۔ ترپشیں آمڑیاں، ایرانی ششاں چچک۔ ما گوشنے آمڑی، ترپشیں آمڑی۔ ماشاءاللہ شنی باغ مزنیں۔ ادی ما پساں۔ پساں بستگاں۔ آ نیما بھی پساں بستگاں۔ اے پس ادا ڈنا بستگاں، آ نیما یا چاوکی چیر پلے۔ دبی جموے۔ شنی لوگ بلے سک وشی۔ مئے وتی مردم سیاداں۔ دزگاراں بھی، سیاداں بھی۔ ساری ءَ چنی لوگ ابراہیم میتگ ءَ بیتگاں۔ اودا چہ ہمشی اتکگاں ادا۔ جاگہ زرتگ وتی لوگ ادا وڈ کتگ انت۔ اے ہمے بیل بتری کہ درسانو ہرچ لوگی دپا رستا، من گوشتا مئے میتگا نی۔ ادا اشیں استیں۔ اے چکو پٹگاں، سیتا پلا۔ اے سیتا پلا۔ پکا پھر چکو جنے۔ اے سیتا پلا پکا نیا۔ مئے میتگ باغے بھی سیتا پل پچگا۔ یک روچے رویں میتگ باغ سیتا پلانی چنگا، ہمودا وڑا وشتیں ویڈیو ایڈ کنی۔ مرچینگو اتکگی۔ چہ اے منی است پکا بیارے۔ پکا پر نہیں نی۔ شنی جاگہ ماشاءاللہ سک شوقیں وشیں گئے صاف وتی بور جتگے لائن استیں۔ باغیں سجو کپان توک۔ شنی کمپان ماشاءاللہ مزنیں نا۔ برے چکا ایکڑ زمینی۔ 3-4 ایکڑ بئی۔ لوگ ہما کرا بستگا۔ یہ نیما سجو باغ۔ لوگ ہاں، یعنی ما باغ سیل کو نی پدا روگیں دیما لوگا۔ ما دزگار لوگ سیل کت۔ نی درتکا روگیں میتگ نیما۔ سردی من گوشتا جمبرا، منی کرا یکے کمنٹ کتگا کہ شان جمبر نہ گوشاں، شان شینک ورچے۔ اے شان سردی نہ گوشاں، ایشی سردی۔ سردی گوپشاں، آئی کمنٹ لکھتگا شینک ورچے، من یاد نہیں۔ میں کرا نا سردی گوپشی جمبر نے، سردی۔ اے کایاں اوشینا دمستانا۔ گوک ورنتے۔ آئی بلکے بوٹاں کشگا۔ درتکا روگی نیشن ڈائیں جلدی جلدی روگا شی۔ مغرب نزدیکی روزردی رہی کنور کنی۔ گئے ستکا بھی۔ ویڈیو دیما شیئر بکنی، کمنٹ بکنی۔ روزردی مغرب نزدیکی جنک مئی رئیسا۔ رئیں نگن پچی منوا ایر۔ ایٹی ما کنور نکنا۔ ہمیں نگن پچا تکڑ نی۔ ہمدا چہ وتی مرچی کی ویڈیو ہلاس کنا۔ امید کنا شمارا منی مرچی کی ویڈیو دوست بیتا۔ ملیں بازیں جلد وتی نوکی ویڈیو انشاءاللہ۔ زندگ بئیں، گندگ بئیں۔